كەچۈرۈڭلار ۋەتەنداشلار، تاللادا قارا قۇرۇڭ ئاۋاز كۆپ بولۇپ كەتتى، يېنىپ كىردىم. يەنى ئەمدى نۇرنى تەڭشىيەلىدىممۇ، تەڭشىيەلمىدىممۇ بىلەلمىدىم. يەنە لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 5-ئاينىڭ 20-كۈنى، ھەپتىگە دۈشەنبە. ئەندىكى ماۋزۇ، جۇڭگو ئامېرىكىنىڭ سودا مەسىلىسىدە ئۆزىنى تۇتۇپ ئېلىشىنى تەلەپ قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 19-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. يېقىندا خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. جۇڭگو سودا مەسىلىسىدە ئامېرىكىنىڭ ئۆزىنى تۇتۇپ ئېلىشىنى تەلەپ قىلدى. چۈنكى جۇڭگو دۆلەتنىڭ ۋە شىركەتلەرنىڭ مەنپەئەتى ئېغىر زىيانغا ئۇچرىدى. يۇقىرىقىسى دىپلوماتىك ئىبارە دېسىڭىز، ئاستىدىكى راست، ۋەتەنداش. چۈنكى جۇڭگودا دۆلەتنىڭ ۋە شىركەتلەرنىڭ مەنپەئەتى ئېغىر زىيانغا ئۇچرىدى. رېيتېرس 18-كۈنى شاڭخەيدىن خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا كۈنسايىن جىددىيلىشىۋاتقان سودا ئۇرۇشىغا قارىتىپ، جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ۋاڭ يى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئوغا تېلېفون بېرىپ، شەنبە كۈنى يۇقىرىقىدەك گەپ قىلدى. مىنىستىر ۋاڭ يى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئوغا مۇنداق دېدى: ئامېرىكا تەرەپنىڭ يېقىندىن بېرىكى ھەرىكىتى ۋە سۆز ئىبارىلىرى ئاللىقاچان جۇڭگونىڭ مەنپەئەتىگە ۋە شىركەتلەرنىڭ مەنپەئەتىگە زىيان يەتكۈزدى. ئامېرىكا ئىككى دۆلەتنىڭ سودا تالاش-تارتىشلىرىدا ئۇزاپ كەتمەسلىكى كېرەك. بۇ مىنىستىر ۋاڭ يىنىڭ سۆزى ئىكەن. مىنىستىر ۋاڭ يى تولۇقلاپ يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئىككى تەرەپ ئوتتۇرىسىدىكى ئىختىلاپلارنى سۆھبەت ئارقىلىق ھەل قىلىشنى خالايدۇ. لېكىن سۆھبەت باراۋەرلىك ئاساسىدا ئېلىپ بېرىلىشى لازىم. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ باياناتچىسى مورگان ئورداگۇس بىر پارچە باياناتىدا مىنىستىر ۋاڭ يى بىلەن دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ تېلېفوندا سۆزلىشىپ، ئىككى تەرەپكە مۇناسىۋەتلىك ماۋزۇلاردا مۇھاكىمە يۈرگۈزگەنلىكىنى كۆرسەتتى. لېكىن تەپسىلىي ئەھۋال توغرىسىدا بىر نەرسە دېمىدى. خەلق پۇلىنى دوللارغا تېگىشىش قىممىتى تۆۋەنلەپ كەتتى. سودا ئۇرۇشى مۇرەككەپلەشتۈرۈۋاتىدۇ. سودا ئۇرۇشىنى مۇرەككەپلەشتۈرۈۋېتىدۇ. ماۋزۇلۇق خەۋەر، يېڭى خەۋەر بۇ. 5-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. CNN ئامېرىكىنىڭ سىملىق تېلېۋىزىيەسى مۇنداق كۆرسەتتى. خەلق پۇلىنىڭ دوللارغا تېگىشىلىشى تۆۋەنلەپ كەتتى. بۇ ئىش سودا ئۇرۇشىنى تېخىمۇ مۇرەككەپلەشتۈرۈۋېتىدۇ. جۈمە كۈنى 1 دوللار 6 يۈەن 92 تىيىنگە تېگىشىلدى. مۇشۇ ئاي كىرگەندىن بېرى خەلق پۇل كۇرسىنىڭ قىممىتى چۈشتى. 2,7 نۇقتا بولدى. سىمۋوللۇق ئەھمىيەتكە ئىگە 7 يۈەنگە يېقىنلاپ كەلدى. 1 دوللار 7 يۈەنگە يېقىنلاپ كەلدى. بۇنىڭدىن كېيىن جۇڭگو نېمە ئىش قىلىدۇ؟ بۇ يەنە مۇھىم بىر ئىش بولۇپ قالدى. ئامېرىكىمۇ، جۇڭگومۇ پېرېۋوت ئالماشتۇرۇشنى مۇقىملاشتۇرۇشقا ئېھتىياجلىق. لېكىن جۇڭگو نۆۋەتتە ئىنتايىن ئاۋارە بىر ۋەزىيەتتە تۇرۇۋاتىدۇ. خەلق پۇلىنىڭ كۇرسى چۈشۈپ كەتسە، ئامېرىكا يېڭىلا ئوتتۇرىغا چىقارغان تاموژنا بېجىنىڭ تەسىرىنى تۈگەتكىلى بولىدۇ. دېمەك، بۇ يەردە خەلق پۇلىنىڭ قىممىتى تۆۋەنلەيدۇ. ئامېرىكىنىڭ جۇڭگوغا قويغان تاموژنا بېجىنىڭ تەسىرىنى تۈگىتەلەيدۇ. يەنى ئامېرىكىنىڭ جۇڭگوغا قويغان تاموژنا بېجىنى جۇڭگولۇق پۇلنى پاخاللاشتۇرۇش ئارقىلىق بىر تەرەپ قىلىدۇ دېمەكچى. ئوخشاشلا جۇڭگونىڭ ئېكسپورت قىلغان تاۋارلىرىنى رىقابەت كۈچىگە ئىگە قىلالايدۇ. لېكىن خەلق پۇلىنىڭ قىممىتى چوڭ كۆلەمدە چۈشۈپ كېتىدىغان ئىش يۈز بەرسە، پۇل، جۇڭگودىكى پۇل چەت ئەلگە قاراپ ئاقىدۇ. جۇڭگونىڭ ئىقتىساد مۇقىملىقىغا تەسىر كۆرسىتىدۇ. كۆمسەم پىشامۇ، ياپسام پىشامۇ؟ ئۇنداق قىلساممۇ چاتاق، بۇنداق قىلساممۇ چاتاق. چۈنكى چاتاق بولۇۋاتقان چارە بىلەن يەنە چاتاق چىقىرىۋاتقان چارە بىر-بىرىگە زىددىيەتلىك. نېمە چارە بار جۇڭگو؟ مېيلىن ۋە مەين شىركەتلىرىنىڭ تەھلىلچىسى ۋارمو ۋاجىدىس. مۇشۇنداق تەرجىمە قىلدىم ئىسىمدىن. كەچۈرۈڭلار. خېرىدارلىرىغا ئۇقتۇرۇش قىلغان خېتىدە مۇنداق كۆرسەتتى: جۇڭگودا پۇلنىڭ قىممىتىنى چۈشۈرۈش ئارقىلىق ئامېرىكىغا زەربە بەرمەكچى بولۇۋاتىدۇ. جۇڭگو پۇلنىڭ قىممىتىنى چۈشۈرۈش ئارقىلىق ئامېرىكىغا زەربە بەرمەكچى بولۇۋاتىدۇ. خەلق پۇلىنى دوللارغا تېگىشىش 7 يۈەنلىك ئۆتكەلدىن ئۆتىدىغان بولسا، 1 دوللارغا 7 يۈەنلىك ئۆتكەلدىن ئۆتىدىغان بولسا، ئۇنداقتا خەلق پۇلىنىڭ قىممىتى تېخىمۇ كۆپ چۈشۈپ كېتىدۇ. دەل شۇ ۋاقىتتا جۇڭگودا پۇل پاخاللىقى يۈز بېرىدۇ. دېمەك، 1 دوللارغا 7 يۈەنگە تەڭلىشىپ كەلسە ياكى 7 يۈەن ئۆتكىلىنى بۇزۇپ تاشلىسا، دەل شۇ ۋاقىتتا ئىش يۈز بېرىدۇ. يەنى جۇڭگودا پۇل پاخاللىقى يۈز بېرىدۇ، داۋاملىشىدۇ. بولۇپمۇ نۆۋەتتە جۇڭگو ئىقتىسادى ياخشى بولالمايۋاتقان مۇشۇنداق بىر ئەھۋالدا جۇڭگودا پۇل پاخاللىقى يۈز بەرسە، ئاقىۋەت نېمە بولىدۇ؟ دەيدۇ.